السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں ڄلدے، نال نال تہاکوں ݙسوں سہی کیا کہاݨی۔ جناب، سب توں پہلے تاں موسم دا حال تہاکوں ݙیوں چا۔ موسم اسلام آباد دے وچ بڑا خوشگوار ہے، بالکل ایویں آکھو جیویں مارچ دا مہینہ ہووے، ٹھڈی یخ ہوا۔ کل وی بارش تھئی ہے، کل شام کوں بڑا بہترین موسم تھیا۔ اڄ بالکل اونویں موسم ہے، ٹھڈیاں ہوائیں ہن، بدل ہن، ہلکی ہلکی پھوار پووݨ شروع تھی چکی ہے۔ اے ہی جناب موسم دا حال حویلہ۔ ایں توں علاوہ جناب عالی تہاکوں جیڑھی خبر ݙیوݨی، او مذاکرات جیڑھے جاری ہن، خاص طور دے اتے برگن سٹاک دے وچ، اوں حوالے نال خبر اے ہے کہ مشترکہ اعلامیہ جاری تھئے۔ کل تاں جیڑھیاں خبراں ہن، او بڑیاں ایویں آکھو مایوس کن خبراں وی کجھ میڈیا آؤٹ let's نے کل مہیا کیتن۔ سوشل میڈیا دے اتے وی کجھ خبراں ایہو جیہاں ہن کہ جیندے وچ پتہ لڳدا کہ شاید خدا نخواستہ معاملات کوئی درست سمت وچ نہیں ویندے پئے۔ 18 گھنٹے تک مذاکرات جاری رہ ڳئے۔ امریکی عہدیدار ݙسائے جو جوہری معاہدے، آبنائے ہرمز تے لبنان دے وچ جنگ بندی دے امور زیر بحث ہن۔ مذاکرات سخت لیکن مثبت ماحول دے وچ تھئے۔ 60 ݙینہہ دے وچ حتمی معاہدے دے روڈ میپ تے وی اتفاق کر گھدا ڳئے۔ فریقین ہائی لیول کمیٹی، جوہری امور تے پابندیاں دے حل کیتے ورکنگ کمیٹی یا ورکنگ گروپس قائم کرݨ دا معاملہ وی باہمی اتفاق رائے نال حل کر گھدے کہ اے ورکنگ گروپس بݨسن، جیڑھے مختلف جیڑھے معاملات چلدے پئن انہیں دے اتے۔ اے جناب ڳالھ مہاڑ تھیسی۔ آبنائے ہرمز تے تجارتی جہازیں دی جیڑھی آند ویند ہے، اوں حوالے نال تکنیکی ٹیماں مذاکرات کریسن۔ ہفتہ بھر او اتھاں ڳالھ مہاڑ کریندے رہ ویسن۔ مشترکہ جیڑھا اعلامیہ آئے، ایندے وچ وی خوش آئند خبراں ہن، کوئی مایوس کن خبراں کوئی نہیں۔ بارش شروع تھی چکی ہے، شدید بارش ہے اسلام آباد دے وچ۔ ݙیہدے ہیں، اللہ کرے رستہ ساکوں مل ونڄے۔ بہرحال تیز بارش شروع تھی چکی ہے اسلام آباد دے وچ۔ اوں ویلے جیڑھے روانہ تھیندے پئے ہاسے، ہلکی ہلکی کݨ مݨ آئی، لیکن ہݨ ٹھیک ٹھاک بارش ہے۔ کل وی ایویں بارش تھئی ہے، ول رک ڳئی ہے۔ تے ہݨ وی بجلی کڑکدی پئی ہے۔ شدید بارش دا امکان ہے۔ ݙیہدے ہیں کیا صورتحال احوال ہے۔ لوگ واپس ولدے پئن، ݙیہدے ہیں ساکوں ہݨ واپسی دا راہ گھنݨا پوسی، لڳدا ایویں ہے۔ نہیں من کے تے ساکوں واپس آوݨا پوسی، واپسی دا راہ گھنݨا پوسی۔ واپسی دا راہ گھندے ہیں اسیں، ݙیہدے ہیں آپ ݙٹھا ویسی۔ لوگ واپس ولدے پئن، ساکوں واپس ولݨ دے وچ کوئی عار نہیں ہوݨا چاہیدا، کیونکہ پھسݨ کنیں چنڳا ہے کہ بندہ واپسی دے راہ چا گھنے۔ وݙیاں وݙیاں گݙیاں واپس ونڄݨ پئن، ایندا مطلب ہے کہ اوں پاسے رستہ بند ہے، ایں ڳالھوں ہر کوئی ہݨ واپس ویندا پئے، پچھوں تے ولدا پئے۔ ایں ڳالھوں ساکوں وی واپس ونڄ کے ولدا نواں رستہ اختیار کرݨا پوسی، کیونکہ اے رستہ تاں ہنے ہݨ بند۔ بارش جناب کچا ہے، اتھاں تہاکوں پتہ ہے پارک روڈ انڈر پاس بݨدی پئی ہے۔ Under pass